مصطفی، استوری اولده یازمیشام کی، اگر بیر دنه آرزون اولسایدی، بیلسه‌یدین بو گونلری بیر دنه آرزون برآورده اولسایدی، نه آرزو ائله‌یردین؟ اول سن دئ، سونرا من دئییم. نمنه آرزو ائله‌یردین؟ باخ، دوز دئنن، اوره‌ییندن نه کئچر اونو دئنن. گؤز ائله‌میرم ها، بورادا دئیم، هه، دوزون دئنن. هر نمنه کی وار، دوز دئنن. آرزو ائله‌یردیم کی، هامی‌نین اوره‌یی شاد اولسون. هامی‌نین اورکلری شاد اولسون، غم-غصه‌لری اولماسین. گؤزلری ائله رنگ ائله‌مه کی، ایکی نفر ده باخار، قورخار. ائله آرزون بو ایدی؟ بیر دنه ده سن آداملارا آرزو ائله‌دین؟ باخیم. هه، سنه ده دئییم، آرزو ائله‌ییرم کی، سن ده بیر آز عاغیل تاپاسان. بیر آز. ائله ائله‌مه، ائله ائله‌مه ده، عاغیلمند اولما. هه، خلاصه، اوره‌یی همیشه شاد اولسون، ان‌شاءالله.